Bonjour mes élèves. Aujourd'hui, nous allons voir une leçon de grammaire. اللي عندنا في la page 28. ديما مع الكتاب المدرسي pour communiquer en français للمستوى الرابع ابتدائي. الدرس ديالنا هو le groupe nominal sujet, le GNS et le groupe verbal. المجموعة الاسمية الفاعل والمجموعة الفعلية. J'observe et je découvre. Le futur mari porte une djellaba blanche. La jeune mariée est habillée d'un caftan blanc. هادو عندنا deux phrases. نشوفوا les questions اللي طالبين منا. Qui est-ce qui porte une djellaba blanche؟ يعني شكون اللي كيلبس الجلابة البيضاء؟ هو le futur mari porte une djellaba blanche. يعني le futur mari هو الزوج المستقبلي. عاد غادي يتزوج داير العرس ولابس جلابه بيضاء. داكوغ غادي نديرو هنا لو فوتور ماري. كي اس كي طابيي دان كافتون بلون؟ وشكون اللي لابسه القفطان ابيض؟ هي لا جون ماريي يعني الزوجه الشابه. لا جون ماريي. Je manipule et je réfléchis. Je souligne les noms dans les deux phrases et je recopie le groupe du nom. D'accord? يعني غادي نمشيو للجمل بجوج ياك وغادي نسطرو على les noms. هنا عندنا le futur mari. d'accord في الجملة الأولى هو لو نون ديالنا. في الجملة الثانية هي لا جون ماريي. صافي حنا سطرنا عليهم. قالك جو ريكوبي لو جروب دو نون. غادي نجي نعاود نكتبو هنايا لو فوتور ماري. لو فوتور ماري هو لو جروب دو نون اللي عندنا في لا فراز الاولى وهذا لو جروب دو مون هو il représente le sujet le futur mari ou bien le futur mari. ouais la deuxième phrase عندنا la jeune mariée. هو le groupe du nom اللي عندنا في la deuxième phrase. هنا je souligne le verbe نسطر على الفعل. je précise son groupe et je le recopie. عاوتاني غادي نمشي لا فراز وغادي نسطر على الفعل le verbe. دابا حنا سطرنا على الجي ان اس. دابا غنشوفوا الفعل. ها هو le verbe هو porte وفي la deuxième phrase le verbe هو est. d'accord قالك je précise son groupe ونحدد المجموعة ديالو المجموعة الفعلية. قلنا لو جروب فيربال يعني من لو فيرب وهاد الجروب كامل اللي معاه ديال لي كومبليمون. داكوغ porte une djellaba blanche هذا كله سي ان جروب فيربال. est habillé d'un caftan blanc هذا كله سي ان جروب فيربال. صافي من لو فيرب ونتا غادي كاع داكشي اللي موراه. صافي دابا غنجيو هنا وغادي نكتبو الجروب فيربال ديالنا. يعني غنبداو من الفعل. الجروب فيربال ديالنا هو porte une djellaba blanche. djellaba شتي الجروب فيربال كيبدا من الفعل وديك لي كومبليمون اللي معاه كاملين. هنا لا دوزيام فراز est habillé d'un caftan blanc تا هو. صافي هذا هو لو جروب نومينال ديالنا في الجملة الأولى. لو سوجي جروب نومينال سوجي هو لو فوتور ماري. هنا لا جون ماريي. الجروب فيربال هو porte une djellaba blanche est habillé d'un caftan blanc. صافي نشوفوا دابا السؤال الثاني ولا هذا ماشي سؤال. غادي نقراو هادشي اللي عندنا هنا. le futur marié fait l'action. يعني هاد لو سوجي هذا اللي هو لو فوتور ماري هو اللي كيدير لاكسيون ديال لاكسيون ديال انه كيلبس جلابه بيضاء. داكوغ لاكسيون
هي porte une جلابة بلانش وشكون اللي كيديرها سي لو futur marié صافي لو futur marié fait l'action سي لو groupe nominal sujet وديما حنا في لي فراز عندنا لو sujet هو كي fait l'action la jeune mariée وكاين شي مرات il subit l'action يعني كيخضع للفعل la jeune mariée est le deuxième groupe nominal sujet صافي لحقاش عندنا دو فراز عندنا الجمله الاولى هو لو فيتور ماري هو الجروب نومينال سوجي الاول لا جون ماريي هو الجروب نومينال الثاني داكشي اللي بغاو يقولوا لك هنا بورت اون جيلابا بلانش سي لو جروب فيربال شتي من بورت اون جيلابا بلانش هو المجموعه الفعليه établi d'un cafeton et le deuxième groupe verbal صافي حيت عندنا دو فراز لا بروميير اي لا دوزيام صافي تفهمنا دابا داكشي اللي كيكون قبل من الفعل هو الجروب نومينال سوجي والفعل وداكشي كله حتى الاخير هو الجروب فيربال Je retiens la phrase est formée de deux groupes يعني الجملة مكونة من مجموعتين المجموعة الأولى اللي هو الجروب نومينال سوجي ولا الفاعل كنسميوه جروب نومينال حيت كيكون مكون مجموعة ديال الكلمات ان جروب دو نو داكوغ مجموعة ديال الكلمات كنسميوه جروب نومينال سوجي اي لو جروب فيربال يعني لا فراس كتلقى فيها لو جروب نومينال سوجي اللي هو الفاعل والمجموعة الفعلية لو جي ان اس peut être un nom ou remplacé par un pronom لو جي ان اس يعني الفاعل تقدر تلقاه كما قلنا هنايا ان جروب دو نو بحال لو فيتور ماري هذا سي ان جروب دو نو فيه يعني مجموعة الكلمات فيه فيتور وفيه ماري كما تقدر تلقاه ان نو يعني غير اسم واحد وتقدر تعوضو بان برونون تقدر تعوضو بواحد الضمير داكوغ بحال مثلا اون فراز عندك فيها لا فام داكوغ ولا لا في est en classe تقدر تعوض ديك لا في تحيد داك لو نو ديال لا في وتعوضو بالبرونون اللي هو ال ضمير غادي دير elle est en classe la fille est en classe تقدر تعوضها بالبرونون elle داكوغ كما ديجا شفنا قلنا بان الجروب نومينال يعني لو سوجي يقدر يكون ان جروب دو نو يقدر يكون ان نون بروبر يقدر يكون غير ان نون يعني ان نون كومون يقدر يكون ان برونون تفهمنا ندوزو دابا لي زيكزارسيس je m'entraîne j'encadre le GNS et je souligne le GV dans les phrases suivantes غادي نأطرو لو جروب نومينال سوجي ونسطرو على الفعل المجموعة الفعلية في هاد الجمل هادو les enfants visitent la madrasa فين هو لو جروب نومينال سوجي très bien les enfants غادي نأطروه لحقاش les enfants هما اللي كيديروا l'action de visiter d'accord les enfants visitent les enfants qui font l'action de visiter je souligne le GV فين هو لو GV المجموعة الفعلية هذا ما غاديش دير غير هكا وتحبس فيزيت لو فيرب نو غادي تسطر حتى التالي جروب مجموعة الفعلية فيها الفعل و يعني لي كومبليمون داكوغ لو بوتيي فابريك دو بو فاز لو بوتيي قلنا هو هذاك الخزفي اللي كيصايب الاواني من الطين ولا من الفخار صافي فابريك دو بو فاز فين هو لو جي ان اس هنا لو سوجي هو لو بوتيي الخزفي غادي نأطرو عليه فين هو لو جي في المجموعة الفعلية ها هو لو فيرب فابريكي دو بو فاز فابريك كوا de beaux vases complément d'objet direct je complète les phrases par le GNS ou le GV qui convient هنا عندنا دي فراز وحده غنكملوا لها خاصها لو جي ان اس وحده خاصها لو جروب فيربال هذه عاطينا الجروب فيربال حنا خصنا لو سوجي بورت دو بو كافتون يعني كيلبسوا قفاطن زوينين شكون هما لي فام
d'accord. هنا les bijoux هذا عاطينا GNS le sujet. احنا خصنا le groupe verbal المجموعة الفعلية. شنو غنقولوا؟ les bijoux sont en or يعني المجوهرات من ذهب. je relie le GNS au GV. دابا عاطينا لي سوجي ومع لي جروب فيربو وحنا غنديرو كل وحده مع المناسبه ليها. les femmes les élèves je. هنا regarde un match à la télé, danse, sont en classe. هنا هاد لا ما خصهاش تكون sont en classe, d'accord. هنا les femmes هذا c'est un sujet كي داير pluriel, donc le verbe اللي خصو يكون conjugué في البلوريال. عندنا جوج danse و sont. واش les femmes dansent ولا les femmes sont en classe؟ شكون اللي كيكون في القسم؟ واش العيالات غيكونوا في القسم؟ لا، donc les femmes dansent. نشوفوا هذا الجروب نومينال سوجي الثاني les élèves باينه sont en classe هما اللي كيكونوا في القسم. شتي بحال هكا بقى تشوف لو سوجي واش بلوريال ولا سانغولير وتشوف لو فيرب فاش مصرف. هنا جو هذا سي ان سوجي سانغولير غادي يكون لو فيرب مصرف في سانغولير ما عندوش داك لي تيرمينيزون ديال بلوريال. جو regarde un film ou bien un match à la télé. je m'évalue, j'écris deux phrases et je sépare le GNS du GV. نكتب جوج جمل ونفرق بيناتهم ما بين le GNS et le GV. Je vais dire la première phrase. L'élève corrige quoi? Ses exercices. Ça fait? L'élève corrige ses exercices. دابا غادي نفرق بيناتهم. فين هو GNS sujet هو l'élève. شتي هذا GNS غنكتبها لكم هنا GNS. corrige ses exercices هذا كله c'est un GV. فهمنا؟ نزيدو une autre phrase la deuxième. la montagne يعني الجبل est très haute يعني الجبل يعني عالي بزاف مرتفع. فين هو لو GNS هو هذا la montagne. شتي هاني سيباريت بيناتهم est très haute هذا كله c'est un GV, d'accord. أو لو GV هو هذا و GNS هو هذا الأول. فهمنا؟ Je consolide mes acquis, je ponctue le texte suivant et je souligne les GNS et j'encadre le GV. يعني غادي ندير لا بونكتياسيون. قلنا لا بونكتياسيون هو لو بوين لي فيرغول لي بوين يعني ديكسكلاماسيون يعني كاع علامات الترقيم لي بوين فيرغول كلشي. Les enfants se promènent dans la Médina. Ils regardent les artisans. يعني الأطفال كيتجولوا كيتساراو في المدينة القديمة. Ils regardent les artisans كيشوفوا يعني الصناع التقليديين كيترافاي dans leur petite boutique اللي كيخدموا في ديك المحلات ديالهم الصغيرة. داكوغ. دابا شنو قالك جو سولي لو GNS. فين هو لو GNS في هاد الجمله الاولى؟ هما لي زونفون صافي. اي جونكادر لو GV. فين هو لو GV؟ هو هذا سو برومين دون لا مدينه. هذا كله سي ان GV صافي. il regarde هما ديجا دايرين هنا فيرغول. il regarde les artisans. هنا حنا غنديرو واحد الفيرغول هنا صافي.
il regarde les artisans. فين هو le sujet هنا هو il. groupe nominal sujet هو il. regarde les artisans هو le GV. Ça fait هيا virgule هنا qui travaillent dans leur petite boutique. Ça fait هذا هو l'exercice ديالنا الأخير ساليناه. À la prochaine séance إن شاء الله.